پيارا ٻارو، اچو ته ڪهاڻي ٻڌون چالاڪ لومڙ. هڪڙي ڀيري هڪ بگهڙ ۽ لومڙ رستي ويندي ڪنهن جهنگ ۾ مليا. ٻئي هڪ ٻئي کي ڏسي ايڏا ته خوش ٿيا ڄڻ ته ڪي پراڻا پڳ مٽ يار هئا. بگهڙ دعا سلام کان اڳ ئي شڪايتن ۾ پئجي ويو. لومڙ کي چيائين ته، يار، آئون ته صفا ڪو بدقسمت آهيان. ڪيترن ئي ڏينهن کان ڪو شڪار ئي هٿ نه آيو اٿم. ڏاڍو بکايل آهيان. لومڙ بگهڙ جي ڳالهه ٻڌي ڏاڍو پريشان ٿيو. بگهڙ پنهنجي ڳالهه جاري رکندي چيو، جيتوڻيڪ ڀر واري ڳوٺ ۾ شڪار لاء گهڻو ڪجهه ملي سگهي ٿو، پر اتي جا ماڻهو ڏاڍا سياڻا آهن. اصل ڪنهن کي به وٺ نه ڏيندا آهن. لومڙ کي ڪاوڙ آپي مان ڪڍي ڇڏيو. منهن خراب ڪندي چيائين، بگهڙ خان، ماڻهو سڀئي سياڻا هوندا آهن. اصل ڳالهه آهي پنهنجي عقل جي. جيڪڏهن پنهنجي کوپڙيء ۾ ڪو عقل ذرو هوندو ته شڪار جام. بگهڙ وراڻيو، پوء دير ڇا جي، هل ته هلون. ٻئي يار روانا ٿيا ڳوٺ ڏانهن. هلندا اچي هڪ نديء وٽ پهتا. اوچتو بگهڙ جي نظر وڃي هڪ هنج پکيء تي پئي، جيڪو نديء ۾ ٽٻيون هڻي موج مان وهنجي رهيو هو. بگهڙ لومڙ کي چيو، پيارا، پهريون شڪار اهو ڪبو، ڇو ته هنج جو گوشت ڏاڍو نرم ۽ لذيذ آهي. لومڙ هنج پکيء کي ڏسي پنهنجا چپ چٽڻ لڳو ۽ بگهڙ کي چيائين، ميان بگهڙ، تون پريان ٻوڙن ۾ لڪي ويهه، آئون ٿو هنج کي ڏسان. بگهڙ اتي ئي ٻوڙن ۾ لڪي ويٺو ۽ لومڙ هنج پکيء ڏانهن هليو ويو. ڪهڙا حال اٿئي، منهنجا پيارا هنج؟ وهنجڻ مان ڏاڍا پيو مزا وٺين؟ لومڙ هنج کي سلام ڪري چيو. هنج پکيء جيڪو پاڻيء ۾ ٽٻيون هڻي رهيو هيو، مرڪندي وراڻيو، ڀلي ڪري آئين لومڙ خان، مون تو بابت گهڻو ڪجهه ٻڌو آهي. ڪٿي آهي تو وارو دوست بگهڙ خان؟ لومڙ جو منهن ئي لهي ويو. سو چيائين، پڪ سان هن کي سموري خبر پئجي وئي آهي. اڃا ڪجهه چوڻ وارو مس هو ته هنج وري چيو، پڪ سان تو وارو دوست بگهڙ خان هتي ڪٿي موجود آهي. ڇا توهان ٻئي اڄ ماڻهن کي بيوقوف بڻائڻ نڪتا آهيو؟ لومڙ جا ته ترا ئي نڪري ويا. چالاڪيء سان ڳالهائيندي چيائين، نه ڀائو هنج، اسان چريا ٿيا آهيون جو تو جهڙي جگڙي يار لاء ڪا اهڙي سٽ سٽيون؟ پڪ سان توکي هن ساڙولي گدڙ اها ڄاڻ ڏني آهي. اسان ته يار توسان هڪ صلاح ڪرڻ آيا آهيون. لومڙ جي اٽڪل ڪامياب وئي ۽ هنج پکي سندس ڳالهيون همدرديء سان ٻڌڻ لڳو. لومڙ جڏهن ڏٺو ته هنج هاڻي چڱي طرح ڳالهين ۾ ڦاسي چڪو آهي ته چيائين، تون به سچو آهين يار هنج! مون وارو دوست بگهڙ خان واقعي پريان ٻوڙن ۾ لڪل آهي، پر اصل ۾ هو ڏاڍو ڊڄڻو آهي، ان ڪري تو جهڙي طاقتور جانور سان ملڻ لاء دل نٿو ٻڌي سگهي. هنج پنهنجي ساراهه ٻڌي ويتر لومڙ جو همدرد ٿي پيو ۽ چيائين، معاف ڪجانء يار لومڙ، مون هروڀرو هن ساڙولي گدڙ جي ڳالهين تي لڳي اوهان ٻنهي تي شڪ ڪيو. هاڻي ٻڌايو ته مون کان ڪهڙي صلاح وٺڻ آيو آهين؟ لومڙ پنهنجي چال ۾ مڪمل ڪامياب ٿي چڪو هو، تنهن چيو، ها دوست هنج خان، اسان توکان رڳو اهو پڇڻ آيا هئاسين ته جهنگ جا ٻيا سڀ جانور تنهنجي کنڀن جي تمام گهڻي تعريف ڪن ٿا ۽ چون ٿا ته بگهڙ ۽ لومڙ هنج جي پرن جي چادر تي آرام سان ننڊ ڪري سگهن ٿا. ڇا اها ڳالهه سچي آهي؟ هنج پنهنجي تعريف ٻڌي تمام گهڻو خوش ٿيو ۽ چيائين، ها ها اها ڳالهه بلڪل سچي آهي، ڇو ته منهنجا پر ڏاڍا نرم ۽ خوبصورت آهن. تنهن تي لومڙ هڪدم وراڻيو، ها پر يار هنج خان، مون وارو دوست بگهڙ اها ڳالهه اصل مڃي ئي ڪونه ٿو. هنج کي ڪاوڙ اچي وئي. چيائين، کيس ٻڌائي ڇڏ ته بگهڙ منهنجي هڪڙي پر جي به برابر ناهي. لومڙ وجهه تاڻي چيو، ادا، آئون ته بيشڪ اها ڳالهه هن کي ٻڌائيندس، پر جي تون پنهنجو هڪ پر پٽي مون کي ڏيندين ته آئون اهو بگهڙ کي ڏيکاري حقيقت کان واقف ڪري سگهندس. هنج هاڻي لومڙ جي چال ۾ مڪمل طرح ڦاسي چڪو هو. تنهن چيو، ها ادا بلڪل، ان ۾ ڀلا ڪهڙي وڏي ڳالهه آهي. آئون پنهنجي پڇ مان هڪ پر پٽي توکي ڏيان ٿو. پوء ته بگهڙ کي پڪ ٿيندي نه ته منهنجا پر ڪيڏا نه نرم ۽ قيمتي آهن. اهو چئي هنج پاڻيء مان نڪري ڪناري طرف اچڻ لڳو. لومڙ وجهه تاڻيو بيٺو هو. بس، جيئن ئي هنج ڪناري تي آيو، لومڙ دير ئي نه ڪئي، جهٽ هڻي هنج کي کڻي سوگهو ڪيائين. هنج ويچاري گهڻيون ئي دانهون ڪوڪون ڪيون، پر لومڙ بنا دير جي هڙپ ڪري ڇڏيس. هوڏانهن بگهڙ اها سڄي ماجرا ڏسي رهيو هو، سو پنهنجي حصي لاء لومڙ ڏانهن ڀڳو ته لومڙ پڇيس، پيارا دوست بگهڙ خان ڏٺئي منهنجي سياڻپ؟ اهو طريقو اٿئي شڪار ڪرڻ جو؟ ياد رک، توکي ڪو شڪار ملي، پوء اهو ڪيڏو به سياڻو ڇو نه هجي، پر تون ان کان به وڌيڪ چالاڪ ٿيندين، تڏهن ئي کيس حاصل ڪري سگهندين. چالاڪ لومڙ ائين چئي وٺي جهنگ ڏانهن منهن ڪيو ۽ بگهڙ پڇتاء جا هٿ مهٽيندو رهجي ويو.